بچا لیڈر یا راہشون آ یک سکیں بلاہیں چیزے جی۔ کہ آئی ءِ واسطہ من سرپد بیں کہ یک دراجیں کرائٹیریا ای ہستیں کہ تو آئی ءَ را گوشے کہ اے راہشون صحیح ایں یا غلط ایں۔ جی۔ ہرچی کہ منی زانت سرپدی ایں۔ اولی پدا ناشیں کہ راہشون ہما ایں کہ آئی ءَ را گوں وتی فکر و شعور و دانش ءِ گوما جی۔ یک ہمگرنچی بہ بی۔ جی۔ آ فکر چاہے آئی مخلوق ءِ بہ بی، آئی سرزمین ءِ بہ بی، یا دنیا ءِ انسانیت ءِ بہ بی، آئی ءِ گوما یک کمٹمنٹ بہ بی۔ لازم۔ لیڈر بغیر کمٹمنٹ ءَ آ کارا نہ۔ جی۔ دومی لیڈر ءِ توکا یک خوبی اے بہ بی کہ لیڈر کلیکٹیو بہ بی۔ ہاں۔ موروثی مہ بی۔ ہاں۔ آئی ءَ را باید ہما فکری جماعت ءِ مخلوق مجموعی صورت ءَ آئی ءَ را لیڈر جوڑ بکناں۔ جی۔ گڑا آ لیڈرے۔ جی۔ سیمی کرائٹیریا منی نزیک ءَ اش انت کہ لیڈر ءِ توکا اے صبر و اے شری بہ بی کہ آ وتی پارٹی ءِ توکا و پارٹی ءَ چہ ڈن ءَ ہاں۔ شرگداری و تنقید ءَ را برداشت بکن۔ آ برداشت بکنت۔ جی۔ چارمی کسی شری منی نزیک ءَ اش انت کہ لیڈر باکردار بہ بی ہاں۔ و آئی ءِ توکا زانت و سرپدی ہمینچو بہ بی کہ آ وتی جند ءِ راج ءَ را، جی۔ وتی سرزمین ءَ را، و وتی کش و کرا و دنیا ءِ حالتاں چہ سرپد بہ بی۔ جی۔ دیمترا یک خوبی ضروری ایش انت کہ آئی ءَ ایمانداریں مردمے بہ بی۔ ہاں۔ آنیسٹی۔ آنیسٹ بہ بی۔ ہاں۔ اگاں ایماندار نہ بو، گڑا آ وساچے۔ جی۔ ایشی چہ علاوہ آئی ءِ توکا بہادری بہ بی، لازم۔ آئی ءِ توکا جرات بہ بی، ہاں۔ آ وتی گپاں کسے گوں جرات ءِ گوما ایر کت بہ کنتیں۔ ہاں۔ منی نزیکا اے بازیں کرائٹیریا گوشے یا گزر و ضرورتے گوشے جی۔ کہ لیڈرے گاں۔ بلے بدقسمتی ایش انت کہ اے ملکا کہ ما نشتگاں، ہاں۔ اے ملکا وساچیں پارٹی جوڑ باں، مرچی ءَ چہ نہ، ہاں۔ تا شروع ءَ چہ بگر۔ ہاں۔ او وساچیں لیڈر جوڑ باں۔ ہاں۔ آ مردمانا کسے ہما لیڈراناں گوں مہلوک ءَ ہچ تعلق نے، نہ یک ارتقائی پروسیس ءَ گوستا۔ ہاں۔ ما اگاں مرچی کسے چار لفظ زاناں، مئے ہمے بی ایس او ءِ برکت بوتا کہ ما، منا یاد نہ بی ہاں۔ کہ ما ششمی جماعت ءَ بوتگوں، ہپتمی جماعت ءَ بوتگوں۔ جی۔ ما زندہ باد، مردہ باد کتا، بلے من انچو یاد بی کہ ایوب خانی خلاف ءَ، وقتے ون یونٹ ءِ خلاف ءَ، بی ایس او اور نیشنل عوامی پارٹی ءَ تحریک چلائینتا، ہاں۔ گڑا ما کسان بوتگاں، اود ءَ یک نعرہ بوتگ کہ پروشاں، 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 یکیں یونٹ ءَ پروشاں۔ ہاں۔ ما کسان بوتگاں، ما اتکا نظم ونتا، گل خان نصیری نظم ونتگاں۔ ہاں۔ تو ایشی مطلب شے کہ ما یک برے لاشعوری کسے مئے کمٹمنٹ بوتا، ہاں۔ پدا شعوری بوتا، پدا ما چہ کرسی ءِ جنگ و رنگ ءِ جنگ و پوسٹر ءِ جنگ ءَ شروع کتا، او پدا کسے سکی و سوری دیتا۔ ہاں۔ او مطلب شے کہ لیڈر ءَ را اٹ پیمیں تبد و لوار ہاں۔ بلگی۔ ہاں۔ او کسے گڑا آ الکاپ بی۔ جی۔ نہ تو اے کہ یکیں شپا کسے تو لیڈری کنے، صوبہ ٹپائی جنے، پدا وزیری کنے، ہاں۔ اے لیڈر کسے نا، ہاں، لازم۔ اے لیڈر کسے گڑا، آئی ءَ را نہ ویژن ہی ہستیں، نہ آئی ءَ را مارشتی ہستیں پہ وتی مخلوق ءَ، پہ وتی وطن ءَ۔ جی، باز جوان۔ جی شرپدار، انچو گپ باز دلچسپ بوگا ایں۔ ڈاکٹر مالک صاحب لیڈر ءِ حوالہ ءَ گپ ءَ ایں کہ آئی ریکوائرمنٹ و آئی ضرورت زیادہ۔ تو لازمی کہ لیڈر توکا الم آ بہ بی کہ آئی ویژن ہے، ویژن تو لازمی ہے کہ آ وتی مہلوک ءِ واسطہ 100 سال ہم فکر بکن، 200 سال ہم فکر بکن۔ تو ایشی ہمراہی آئی توکا برداشت قوت مادہ المی کہ عوام ءِ ہر وڑیں مسئلہ کہاں، ہر وڑیں مزاج کہ آہاں برداشت کنگ، آہاں مقابلہ کنگ المی۔ و انسانیت ءِ درجہ کہ آ ہر مردم ءِ واسطہ آئی ءِ دل ءِ توکا ہما جذبہ و مارشت بہ بی، ہمے وڑا اونیسٹی کہ ایمانداری حوالہ چارگ بی، ہاں المی ایں کہ پرچہ کہ درستانی دیما ایں، درستانی رہشونی کنگا ایں، تو آئی واسطہ بی۔ و جرات و ہمت ہے واسطہ ضرورت استیں کہ لیڈر درستاں لیڈ کن یا درستانی گپا وتی زبانا جن، تو لازم آئی توکا اگاں بہادری و دلیری و جرات مبی، تو آ چون وتی مہلوک گپا پلیٹ فارماں یا دگہ جاگہاں جت کنت۔ و ہمے وڑا اگاں جمہوریت مزاج المی، پرچہ کہ لیڈر توکا کہ آ ڈکٹیٹرشپ بوت نہ کن، آ آمر بوت نہ کن، آ ہر کسی گپ آئی گوشدارگ کپی۔ مرچی اللہ ءِ شکر ایں کہ بلوچستان ءِ حوالہ چارگ بی و خاص کر مکران ءَ چارگ بی کہ غریب چک ہم در اتکا و سیاست کنگ لوٹی، آ ہم کیت ایں کونسلر و صوبائی وزیر و ایم پی اے بوت کن۔ تو اے مزنیں جہدے، اگر ما بنیاد ءَ بچاریں بی ایس او ءِ بلاہیں خدمتے استیں۔ و سوداگرے مہ بی کہ ہر وقت ءَ وتی مفاد، وتی لالچ ءِ بنیاد ءَ قوم ءِ فیصلہ ہاں مکن۔ تو لازم اے چیز ہم چارگ کپی۔ و قید و بندی جاہاں گوازینگ ہوں المی لیڈر توکا۔ مطلب اے دراہیں کمال کہ باں، اے دراہیں جرات، جوہر کہ باں، تو ما آہاں جوانیں لیڈر گوشت کنیں۔ اگاں ما لہتیں لیڈرانی نام بگیں، نیلسن منڈیلا کہ آئی ءِ خدمات و حیثیت وتی درجہ تاریخ توکا جوڑ بوتا۔ نہرو، گاندھی بہ بی، او چندر سبھاش بوس بہ بی، ابراہیم لنکن بہ بی، او لینن بہ بی، او محراب خان شہید بہ بی کہ وتی سرزمین ءِ خاطرا وتی جان ءَ قربان کن، او دگہ بازیں نام کہ آہاں وتی جان ءَ ندر کنگ پہ وتی زبان ءَ، پہ وتی کلچر ءَ، پہ وتی سرزمین ءَ۔ تو اے جرات و ہمت لوٹاں، لازم اے کمال لوٹاں۔ تو ایشانی واسطہ لازمی کہ اے کوالٹی باں تو آ لیڈر۔ ڈاکٹر صاحب، انچو کہ تو گپ جا کہ وت ساچیں لازم ہستیں، ما الزام اے واسطہ نہ جنیں کہ ما تاریخ ءَ بگر تاں انو گندگ ءَ ہمے سلسلہ بوگا ایں۔ عوام ءِ توکا آ شعور کہ ساری آتکا، سیاسی حوالہ شما خاص کر بی ایس او ءِ جہد بوتا، ڈائیورٹ نیمگا شتا من گندگا ہاں۔ حالانکہ افسوس گپے، آ سیاسی بحث و تران نہ بی، آ لیڈر ءَ گچین کنگ ءِ واسطہ نہ بی، شپا اچانک ءَ فیصلہ بی و دومی روچا مردم ہمائی ءَ نمائندہ کناں۔ اے مزاج چچو پہ علاقہ ءِ واسطہ یا قوم ءِ واسطہ خطرناک ایں؟ اگاں جنرلی تو ایشی بابت ءَ گپ جن۔ جی۔ واجہ من سرپد بیں کہ بچا سکسٹیز ءَ ما خیر سیونٹیز ءَ زاناں، سکسٹیز ءَ، ففٹیز ءِ دہائیاں۔ ہاں۔ دنیا بچا دو قطبی بوتا، دو نظریہ ءِ جنگ بوتا۔ یکے سرمایہ دارانہ نظام بوتا کہ امریکہ آئی ءَ را کسے گائیڈ کتا، دومی کسے سوشلسٹ دنیا بوتا کہ اودا روس بوتا۔ خاص طور ءَ مئے اے دمگانی توکا ہم ہر جاگہ ہمے بندر ہمچی بہر و بانگ بوتا۔ منا یاد انت کہ مئے وقتا یک نیمگے ترقی پسندیں طلبہ تنظیم بوتگاں، بی ایس او بوتا، پی ایس ایف بوتا، پی ایس او بوتا، یا کسے نا آ زمانہ کسے ڈی ایس ایف بوتا، اے درسیں دومی نیمگا جماعت اسلامی ءِ کسے جمعیت طلبہ اسلام بوتا۔ تو ہر جاگہ اے دوئینانی ٹکر بوتا۔ ہمے پیما نیشنل عوامی پارٹی ءَ ادے کسے ترقی پسندیں مردمانی کسے ترجمانی کتا، تو دومی نیمگا دگہ فورسز بوتگاں۔ تو من سرپد بی کہ نوں اے مسئلہ آنا کمکے کسے آہانا دگہ کسے بلوچی ءَ گوشاں نا، چو لرد بوتگاں۔ روس ءِ پرشت ءُ پروش ءَ پد ادا یک مزنیں ڈسکشنے شروع بو کہ آیا نظریہ ختم بوتا یا فوکویاما ءِ کسے گورے تھیوری ءَ کہ اینڈ آف the history کہ نوں دنیا ءِ توکا صرف کسے لبرل ڈیموکریسی بے۔ لیکن من سرپد باں کہ دنیا ہرچ پیم بہ بی، دنیا ءِ توکا کسے ہیو و ہیو ناٹ ءِ تضاد ہستیں، ظالم و مظلوم ءِ تضاد ہستیں۔ و تا وختے گژن ہستیں، تا وختے جہالت ہستیں، تا وختے بے روزگاری ہستیں، اے تضاد ہستیں۔ من سرپد بیں کہ مرچی بلوچستان ءِ توکا کہ زیمان کہ استیں ترقی پسندیں فکر ءِ حامی بوتگوں، من تنگری ہم وتارا ہما فکر ءِ حامی سرپد بیں۔ و من سرپد بیں کہ بلوچستان ءِ توکا تنگری محرومی ہے۔ بلوچستان ءِ ہرچی کہ ہیومن ڈیولپمنٹ انڈیکیٹرز ہیں، چاہے ہیلتھ ہیں، چاہے ایجوکیشن ہیں، لائف ایکسپیکٹنسی ہیں، یا کہ استیں پاورٹی ہیں، تو یا کسے ہیلتھ ءِ تو انڈیکیٹر ہم بچار، درسیں انڈیکیٹر، چاہے کسے انفنٹ مورٹلٹی ریٹ بہ بی یا مٹرنل مورٹلٹی، تو اے درس کسے دنیا ءَ کمترینانی توکا کہ تو من سمجھ بی کہ ما اے گپا بگوشن کہ نہیں، مئے نظریہ استنت، ما وتی نظریہ واسطہ جد و جہد کنگاں۔ و تا وقتی دنیا ءِ توکا یا کہ استیں، مئے چاگرد ءِ توکا زیادتی است، have, have not ءِ فرق ہمیں زیادہ بی، اے جد و جہد ءَ مارا تیز کنگ ءِ ضرورت بیتی۔ ہاں، یک گپے من تئی گوما اتفاق ایں کہ چونکہ بازیں ریاستی پالیسی بوتگاں یا کہ استیں دنیا ءِ توکا یک بلائیں کہ استیں خود غرضی و کہ استیں اپرچونسٹک سوسائٹی اتکا، ادا کمکے آزاد خیالی، بیگانگی آ کمکے گیش بوتا۔ نوں آئی ءَ را، آئی ءِ اثر سیاست ءِ توکا ہم کپتا۔ و سیاست ءَ کہ استیں وساچیں، ہما گوشنتے کہ مشروم گروتھ۔